اسلام عليڪم دوستو، هي آهي ياسر شنباڻي، اسان جو چينل آهي ياسر اسٽوڊيو. مهرباني ڪري ان کي سبسڪرائب ڪيو، ڇو ته توهان کي سبسڪرائب ڪرڻ ۾ توهان جو ڪجهه نه ويندو، اسان جو حوصلو بلند ٿيندو ۽ اسان کي سپورٽ ملندو. مهرباني ڪري اسان کي لائڪ ڪرڻ به نه وسارجو. ڪيا ڪرائين گڏهه ڪون، بار به چاندا ڪونهي، جو بار ڏيندا هاس گاهه ڏيندا هاس اهو تون ته ول ٻهه ويندين. خالي اهن ڪون گاهه ڏي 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 مئن ته ٿڪ پيان اوهن ڪون سوال ڪر اوهن ڪون سوال ڪر ڏي اڄ ڪنهن ڪون ڏي ڇوڙسان سان اڄ سڀان ڪون آکسان سڀان ڪون آکسان اهن ڪون واپاري اهي وڏا مئن هو واپاري ڪوئي کناوي ابا سڀان وارا آخر. وعليڪم. سائين وعليڪم السلام بسم الله يا ادا ٻيو خير خوش ڇا ٿو ڏسين ڇو بيٺو آهين خير ته آهي گڏهه جڏهن بيٺو آهان. ابا گڏهه ويچڻ آهي. ها. تون وڏا واپاري ۾ سڃاڻ. ها ها واپاري نه مان دلال آهيان دلال. دلال آهين نه. ها دلال آهيان. چي واپار ڪرا ڏيوي نه. حاضر بابا حاضر اسان جو ٻيو ڪهڙو ڪم آهي بس هي اسان گڏهه وڪڻندا آهيون بس دلالي اهي 20 25 رپيا جيڪي پيڙي ۾ وٺندا آهيون. ڏي مون کي وڪڻايان ٿو ڏيان وڪڻايان ٿو ڏيان بلڪل وڪڻايان ٿو ڏيان. 20 25 100 رپيا پوري ڏي. بلڪل هاڻي گراهڪ ڪو اچي حاضر بس هي گڏهه توکي وڪڻائي ٿا ڏيون. مهرباني ٿورو گهمائي ڏيکارجانس. ها ٽر ته سهي ويچارا ڪيا ٿي. ٺيڪ ٺيڪ. مهرباني ڪر. ها بي فڪر ٿي بس بي فڪر ٿي مان واڪ ٿو ڏيان. ادا هي ڀلو گڏهه آ. تمام ڀلو گڏهه اسان جهلي بيٺا آهيون پڙيء تي، آهي ڪو گڏهه وٺڻ وارو؟ سلام عليڪم. وعليڪم سلام ابا ٻيو خير آ؟ خير آهي، گڏهه کپي ٿو اسان کي. گڏهه اسان کي به ڏيڻو آ. پوء ڏيو اسان کي گهڻي ۾ ڏيندؤ؟ اسان ته هن جا توکان 10,000 وٺنداسين. 10,000؟ ها ابا 10,000 ڀلو گڏهه آ اصلي. ڪجهه يار رعايت ڪر، هي گڏهه 10,000 ۾ ڏيندين؟ بابا بس رعايت ٻعايت آهي ڪونه، تمام ڀلو گڏهه آ، لاسي جي بڻياد مون آ. هن جو پيء پٽ 50 مڻ وزن کڻندو هو. هي ٿورو ڏٻرو آ نه، هن چنڊ جو حال ڪونهي. ٿوري هن جي خدمت ٿيندي نه بابا، 60 مڻ آساني سان کڻندو. هائو. هل صحيح آ، ڏيو مون کي پوء گڏهه. ها ڳالهه سڻ، ڳالهه سڻ، وٺ، وٺ، وٺ. گڏهه ايتلا ڀلا آهن، ڪٿي ۾ ويچدا ئي ڪونه هانس وا. ايتلا مين ڪون به خبر نه ها، هن ڪنهن ڪون ڏينتا ئي ڪونه ها مين اپڻا گڏها وا. مار نڀاڳا.